السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ خیریت ہے؟ سیٹ ہو؟ دوستو، اڄ کنے میں تہاکوں کجھ ویڈیو اپݨی زندگی دیاں ݙیساں، جیڑھیاں میری زندگی دے واقعات ہن، میں انہاں تے کوئی ویڈیو بݨیساں۔ سب کنے پہلی ڳالھ ہے دوستو، میں تہاݙے کولوں کݙاہیں نہیں منگیا فالو، نہ منگیا تہاݙے کولوں کوئی اپݨا لائک منگے می، نہ تہاݙے کولوں کوئی فالو منگے می، نہ تہاݙے کولوں ری پوسٹ۔ میری ڳالھ سݨی کرو صرف۔ تہاݙی ایہا مہربانی، میں دل نال کوئی ڳالھ کریندا، میں اپݨے واقعات یا کئی ڳالھ ہوئی میری ہوندی حقائق تے وے، میری ڳالھ سݨی کرو، تہاݙی مہربانی۔ دوستو، میں اڄ تہاکوں جیڑھی ڳالھ سݨیندا پیاں، او ہے 2019 دے وچ میرا تھئے روڈ ایکسیڈنٹ۔ میں معمولی جیہاں موٹر سائیکل تے ویندا پیا ہمی، کلہا روڈ ہا، اڳوں ہک رکشہ ویندا پیا، ہک ݙو سواریاں دا۔ 40، 30 دی سپیڈ تے او ہوسی تے میں 40، 50 دی سپیڈ تے ہوساں۔ روڈ خالی۔ میں جیلے اونکوں کراس کرݨ پیا، او یکدم جو کٹی ہے موڑ، میں ڈٹھاں، لیکن اتھائیں تہاکوں اے ڳالھ ݙس ݙیواں، جیلے میں ڈٹھاں نا، اے اتھوں کن میں تاݨی جیلے زخمی تھیاں تے لوہا لڳے، اوندی باڈی، میکوں ول پتہ لڳے لوہا کتنا سخت ہوندے۔ ولا جیلے روڈ تے ڈٹھاں، میری لت ہی ترٹی ڳیا، میکوں اے پتہ لڳے روڈ دا پتھر ہے کتنا سخت ہے۔ پر لوکیں دی، دوستیں دی مہربانی ہے، رکشے والے کوں میں چھٹی ݙتی، انہیں کٹیندے مرے پئے ہن، جیڑھے واقف ہن، یہ وہ، بھی تیں جوان کیوں مارے؟ میں کہیا، ادا، ایندا قصور نہیں، میرا اپݨا قصور ہے، ایکوں چھٹی ݙیو۔ ہݨ میں کہ اوں غریب ٻالیں دا روزی دا کریندے، میں ہݨ اوں کوں آکھاں، میکوں توں بݨوا یا میکوں توں علاج کر، اللہ دی ݙتی ہر شے درے، میں کہیا توں ونڄ۔ اوں شودے آکھیا، میں تیکوں چا وینداں، اوݙے گدا، اوݙے۔ میں کہیا، نہ گدا، تیݙی مہربانی، توں ونڄ۔ دوست احباب آ ڳئے، حق ہمسائے میکوں کھٹڑے تے چا سنبھالیو نے، رشتہ دار بھرا آ ڳئے، ولا میکوں چا ڳئے ہسپتال، ولا اتھوں آکھیو نے بھی لت ترٹ ڳئی ایکسرے دے وچ، لودھراں ونڄو بݨواؤ۔ تے پچھے چلݨ ہلݨ دا ساہ کائنا، لودھراں آلیاں دی مہربانی ہے، انہیں آکھیا چار ݙیہاڑے دے بعد آوائے سوڄ لہہ ونڄے۔ گھر والا یوں بچ ڳیا، اتھاں آ کے دوستیں ولا رشتہ داریں کوں آمادہ کیتا، ایݙی ہک دیہات دے بندہ ہا، اوندے کولوں چا ڳئے، ولا اوں میری لت ٻدھی ہے، آپریشن کنے بچ ڳیا۔ ٹکی گولی نال ایویں کوئی ہک ݙو ٹیکے نال تے ایویں ولا میں الحمدللہ میں ٹھیک تھی ڳیا۔ اچھا، ڳالھ اے نہیں، ڳالھ اے ہے میݙا ایکسیڈنٹ تھیا کیوں ہے؟ جیلے میݙا قصور ہی کائنی، رکشے آلے موڑیا کیوں ہے اڳوں؟ اے صرف اللہ سئیں میکوں ݙکھالݨ چاہندا ہا کہ روڈ تے ایکسیڈنٹ دی تکلیف کیا ہے۔ جیڑھے ڈھاندن، بھڄدن، ترٹدن، انہیں دے نال احساس ہوݨا چاہیدا، ساکوں کوئی پتہ ہوݨا، اے تکلیف دا احساس دا پتہ کائنا ہا۔ اے تکلیف دا احساس دا پتہ ݙیواوݨ واسطے اللہ سئیں میکوں روڈ دے اتے سٹیا۔ اوندی مہربانی ہے، میکوں اللہ اوں آپ ٹھیک ہی کر ݙتے۔ ݙوجھا احساس اے ݙیوایو سی، جیڑھے اساں بلوچ لوک یا کجھ، جیڑھے ویلے میݙی بیوی خدمت کیتی ہے، میں تے کھٹڑ تے پیا ہامی نا رات ݙینہہ، تے پیشاب دی تکلیف، ولا ستے ہوئے روٹی کھواوݨی، ولا پیشاب، صفائی، یہ وہ، اے تکلیفاں جتنا ضروریات زندگی ہن کہ اوں جیڑھی اساں اپݨی بیوی دی قدر نہیں سکدے، بیوی دی قدر وی اللہ سئیں اتھاں ہی ݙسی ہے کہ او تہاݙی کتنا قدر پئی کریندی ہے، اوندی کیا عزت مقام ہے۔ تے اے کجھ ݙسݨ واسطے مطلب ہے، اے ایکسیڈنٹ وغیرہ تھیا تے ساکوں اے تکلیف دا احساس اللہ سئیں ݙیویندا پئے کہ روڈ تے جو ٹپدو ویندو، کݙاہیں اللہ معاف کرے کوئی ایکسیڈنٹ تھیا ہی پیا ہووے تے ہک تہاکوں احساس دا پتہ ہووے او کیڑھی تکلیف چ گزردا پئے۔ ذرا کھڑ کے ݙو چار منٹ اوندے نال تساں جتنا اچھائی کر سکدو، یا تہاݙا کوئی حق ہمسایہ ڈٹھا پئے تے او گھر دے وچ ہے، اوندا دوا دارو دا، اگر غریب ہے یا امیر ہے، اوندی عیادت پرسی واسطے، اے ساریاں چیزاں کوں مد نظر رکھیندے ہوئے ہیں واسطے اللہ سئیں اے ساݙے نال ایویں کیتے، تہاکوں ایہا ہدایت ہے، ذرا پتہ کیتا کرو انہاں دا۔ مہربانی، السلام علیکم۔